انو یک زگری یے، یک وائسی، 5 منٹی واب دیستہ مرد ءَ۔ اور گوشی کہ جمعہ شپیں گوربام انو 3 بج و 20 منٹ ہمے وڑا۔ یعنی آئی آواز اچی نہ لگی کہ تو وابا چی گڑتے گپا ئے، سمجھتے نا؟ خیر، صاف ظاہر ہے کہ جو دروگ بندگاں وڑا آئی زانگ بی، دروگ بندی مردم زیادہ گپ جن شاکاری، ہمے وڑ کا زیادہ۔ لیکن بالفرض تی گپارا راست سمجھت۔ تو ما نشتگاں پہ تعبیر دیگے واسطہ، تو تعبیر جست بکن وابے۔ سمجھتے نا؟ تعبیر ہمیشہ وابے گندے، تعبیر جست بکن کہ ایشی تعبیر چی انت؟ سمجھتے نا؟ کدی تو وابے تو گندے من سورا ہوں، اے منی نکاح بوگا انت۔ تو برو معبرانی کرا تعبیر جست کن، بگو سورے وابے چی معنی بی، برے تر چی ہوشی۔ تو دلا گلے کہ من جانی گیری، آ بزن تئی تیاری کہ ترا مطلب چار برات بڈا بی۔ تو سور موت انت وابے توکا۔ سمجھتے نا؟ ہما موقع و حالات، لیکن اکثر ہمے وڑ انت۔ تو دلا مردم گل بی بی کہ من وابی دیستا، مطلب اشیں کہ اے وڑ گڑا ہمے وڑ انت۔ نا، تو تعبیر جست بکن۔ وابے توکا مرد گندگا کہ منارا مردماں گتا کہ تو زگری ما ترا کشاں، وابے توکا وتی وابا بیان کنگا ہیں۔ گو من گوشتا منا بچارینت، کس منا نہ بچارینت، مختصر ای وابے گپاں، 5 منٹ باز گپ، آئی گپاں انچو کہ من گپ بجیں، مطلب اشیں کہ مختصر کہ۔ گڑا منا کس نہ بچارتا، نوں ما بیوار بوتوں، ہر کس گوشتا تو زگری ترا ما کشا، نوں ما ہمدا توار جتا، نور پاک آرا، نور محمد آرا ما توار جتا، ترا کا زور ما بیا منا بچارین۔ نور پاک اتکا، اے سجا ہمے مسلمان مرتگاں۔ اے سجا ٹپ ٹپ کپتگ و مرتگ انت۔ نور پاک ءَ منا گوشتا، اعلان کن نوں۔ اعلان کن ہرکا کہ نور پاک، نور محمد منوکیں، آ مطلب اشیں کہ آ بچی آ کہ نئے گڑا نہ بچی۔ گوشی گڑا ما ہمدا گوشتا کہ ہرکا نور پاک منوک نہ، ممرے درو مرتگاں۔ سجی بازار گوشی من چو کشاں کتگاں، درو مرتگ انت۔ سمجھتے نا؟ اور پدا من گندی کہ چہ شاپکے نیمگا، چہ شاپکے ناما گرگا، چہ شاپکے نیمگا بلائیں قافلہ پیداکاں ذکر کنان انت۔ اور اول دین ذکر بوتگ و آخر دین ذکر بوتگ۔ اوڑے مرداں ذکر کنت کہ مطلب شما اگر وتی یعنی قیامت کامیابی لوٹت۔ سمجھتے نا؟ گڑا اے واب تعبیر جست بکن بختاور۔ نشتہ واب بیان کن، سمجھتے نا؟ اشی تعبیر اشیں، اے واب تعبیر اشیں کہ بالکل قیامت برحقیں چیزے تی دیما ظاہر بوتا۔ سمجھتے نا؟ آ اشیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے کہ قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام کیت و پدا گوں مہدی کیت و ما مہدی ءَ بھی مننا و ما ذکرا بھی مننا۔ ترا زانا کئے گوشتا کہ ما ذکر نہ مننا؟ و اقیم الصلاۃ لذکری الذین یذکرون اللہ قیاما و قعودا۔ اے قرآن درو ما و ذکر منوکیں مردم، ما ترا کئے گوشتا ما ذکر نہ مننا؟ سمجھتے نا؟ آ عقیدہ سرا کہ تو ئے، آ عقیدہ و آ ترتیب سرا کہ تو ئے، آئی و خدا جند و نہ منی۔ اللہ جند آ چیزا نہ منی کہ تو آئی سرا ئے، نماز تو منکر ئے۔ اللہ دین دشمن ہمائیں کہ نماز منکر بہ بی۔ سمجھتے نا؟ اللہ دین دشمن ہمائیں کہ اللہ دین توکا رد و بدل بکنت۔ یعنی اللہ دین توکا کمی بیشی بیاریت یا دین پورے شکل تبدیل بکن۔ ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین۔ ترا قرآن خسارہ قرار داتا۔ سمجھتے نا؟ تو اشی تعبیر اشیں کہ انشاءاللہ قرب قیامت نوں چونائی نزدیکی، حضرت عیسیٰ علیہ السلام کیت انت، حضرت مہدی کیت انت۔ لہذا ہر کجام مردم کہ حضرت عیسیٰ و حضرت مہدی مطابق بیت تو آئی گوں شامل بیت، آ انشاءاللہ جہاد کنت۔ تو اے پوریں جو کفر انت، سمجھتے نا؟ یا تو اسلام توکا کیت انت، یا تو اے درو جنگ و کشگ بنت۔ تو مطلب اشیں کہ اشانا درستانا ختم کنگ بیت۔ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم مطلب اشیں کہ اے چیزانا فرمائنتا۔ لہذا انشاءاللہ اشی تعبیر ہمیشیں کہ اللہ پاک ای جو ذگریاں اشانا انشاءاللہ اللہ ہدایت دنت۔ اگر ہدایت نہ دنت تو انشاءاللہ اے حضرت عیسیٰ و حضرت مہدی دستا یعنی کہ درت تہ تیغ کنگ با انشاءاللہ۔ اور باقی اشیں کہ مسلمان ہچبر ای وہم و گمان وتی مدار کہ نمازی مردم وتی دین ءَ یلہ دنت تو تئی ذکرا کے۔ انشاءاللہ ذگری مسلمان بیت تو نماز کے، بلے ای وہم و گمان وتی مدار۔ سمجھتے نا؟ اول و صاف صاف تو درو دروگ بندگا، تئی وڑ، تئی انداز سے۔ الحمدللہ انچو وقت میں تجربہ ہے، میں دروگ و سچ راستہ پجا کاراں۔ بالفرض اگر تو گشے نا من دروگ بندگا نہ، منی راستہ، تو اشی تعبیر ہمیشیں کہ انشاءاللہ ذگری مسلمان باں۔ انشاءاللہ ذگری اسلام توکا کاینت۔ اگر کسے نیت حضرت عیسیٰ و حضرت مہدی دستا انشاءاللہ کہ گڑا تہ تیغ کنگ بیت۔ سمجھتے نا؟ اور یاد بدار، تئی ورودیں جو تئی دینی کہ تو جوڑ کتا، سمجھتے نا؟ اشرا گوں اسلام دینا کوئی تعلق نیست۔ آ مہدی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آئی پیشن گوئی کتگ و آئی بارہ گوشتا، آئی مستریں پہچان ہمیشیں کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دورہ کیتی۔ آئی پہچان ہمیشیں کہ آئی آگا چی بعد دنیا توکا امن بیت، دنیا توکا چین سلامتی بی، دنیا توکا خوشحالی بیت۔ سمجھتے نا؟ آ مہدی کہ باریں کدی اتکا، مرچی چی 450، 500 سال ساری اتکا۔ اور حضرت عیسیٰ علیہ السلام تنگہ تک تشریف آوری نہ کتا، گڑا بزاں کہ آ تئی خود ساختیں مہدی بوتا۔ سمجھتے نا؟ آ حقیقت مہدی جو کہتے، آ حضرت عیسیٰ علیہ السلام کو کہتے ہیں۔ ہاں، چونکہ تو گوشے اوڑے مرداں، ما ہم ترا گوشے اوڑے مرداں، ہما مہدی حقیقت عیسیٰ علیہ السلام کو کہتے ہیں۔ بلے تو منا بگو حضرت عیسیٰ علیہ السلام اتکا، تو کدی اشکتا کہ حضرت عیسیٰ علیہ السلام نزول بوتا؟ حضرت عیسیٰ علیہ السلام دمشق کے جامع مسجد سرا کیتے، آ کہ کیتے پوری دنیا توکا میسج روتے، پوری دنیا توکا سیکنڈ توکا میسج روت کہ حضرت عیسیٰ علیہ السلام اتک۔ کجا حضرت عیسیٰ علیہ السلام؟ گڑا آ مہدی کہ حضرت عیسیٰ علیہ السلام وقتا نیتیں، آ قابل قبول نہیں۔ اور یاد بدار، مہدی نبی کریم صلی اللہ علیہ وسلم دین پابندی مردمی بی، پنچ وقت با جماعت نماز، امام نمازی بی، تو گو نماز کٹکا ہے۔ تو گوشے کہ یک وہ تئی مردمی نماز کن، تو گوشے تو شراب بوارتیں، غلطیں کار بکتیں، تو کشت و کوش بکتیں، تو چہ تو گنتریں غلطیں گپ گوشے جو میں دا گوشتگیں، تو درو بکتیں نا، بلے نماز تو مکتیں، تو میں پونز برت گو نماز کنگا۔ تئی و حالت اتکا ایشیں۔ 700 جاگہ نماز حکم ہے تو نماز مخالف ہے، سمجھتے نا؟ اور گوشی کہ ہرکا کہ مطلب ایشیں کہ مطلب دین اول ذکر و آخر ذکر، اکا کہ ای دین توکا بھی اما مطلب ایشیں کہ کامیاب انت، سمجھتے نا؟ ای دین شروع چی ہی اللہ پاک اسلام کتا گو آخر تک ای دین اسلام انت۔ ای اسلام ہی نہیں کہ مرچی اتکا، حضرت آدم علیہ السلام اتکا دین ہم یقین انت۔ اور قیامت تک دین ہم یکیں اسلام انت۔ ہر دورا دین توکا ذکر بوتا، نماز بوتا۔ اللہ مختلف وڑا جو عبادت ہرچ قوما را بازار باز کم نماز داتا، بازار گیش داتا، باز دو رکعت بوتگاں، باز کمتر گیشتر، لیکن نماز بوتا۔ ہر نبی تو قرآن قصہ بچارا وہ نماز پابند بوتا، نماز واسطہ پابند بوتا۔ حضرت اسماعیل بار اللہ پاک فرمانی کہ منی بندہ اسماعیل نماز پابند بوتا۔ سمجھتے نا؟ مختلف نبیانی اللہ پاک تذکرہ کا نماز پابند بوتگنت۔ تو بختاور تو خدائی مرگا چا سنگ جنے، سمجھتے نا؟ انشاءاللہ یک وتارا گل مکن دلا کہ تو وتی دلا وت واب دیستگ و وت ما تشریح کرنا۔ ایشی تعبیر انشاءاللہ ہمیشہ کہ ذگری مسلمان با۔ اگر ذگری مسلمان نہ باں تو حضرت عیسیٰ علیہ السلام وقتی کیت حضرت مہدی، انشاءاللہ گڑا آ یا تو مسلمان بے، دو رنگی نہ بی آئی ٹیم با، دو رنگی بالکل نہ بی آ ٹیم با، یا تو سیدھا مسلمان بے، نہ بے گڑا جہاد آ ٹیم با۔ سمجھتے نا؟ انو خیر تو مطلب اشیں کہ دلا وتی گل ہے کہ تو واب دیستا کہ تو وتی دینا برحق قرار دیا گئے، بلے اللہ قرآن اور نبی حدیث ترا برحق نہ گوشیت۔ اور یاد بدار کہ واب، خاص کر غیر مسلم کافر واب حجت بوت نہ کن۔ سمجھتے نا؟ تئی واب ہچ وڑا یعنی حجت جند نہ بی ہوا۔ واب حجت نہ باں۔ سمجھتے نا؟ تو نو باندر جو واب گندے کہ منی پیروکا گوشتا پلانی را من لکھ روپی داتا رہے، گوٹے گرے کہ من لکھ روپی بدے کہ منی پیروک واب آتکا۔ سمجھتے نا؟ وابانی سرا مطلب اشیں کہ اے وڑے قانون اور اے وڑے مطلب اشیں حجت تمام نہ باں۔ اے گپا یاد بدار۔ اور مطلب اشیں کہ غیر مسلمانی گوما قرآن گوشی شیطان گونے، برے شیطان تئی واب آتکا، سمجھتے نا؟ حضرت مہدی جو حقیقت مہدی ہیں، سمجھتے نا؟ آ حضرت محمد صلی اللہ علیہ وسلم یک مطلب اشیں کہ منوکی بیتو، حضرت محمد صلی اللہ علیہ وسلم رندگیری کنوکی بیتو، شریعت محمدی بلا امامی بیتو۔ اور تو وتی دلا مطلب اشیں کہ خامخا وتارا پری چیزا خوش مکن کہ مسلمان ٹپ ٹپا مرتگن تو، سمجھتے نا؟ او مسلمان وتی نماز یلہ داتا کو ذکر کتا، ان خیال است و محال، ان خیال است و گمان است و بال ہرچی فارسی گپی جنا۔ تو برحال کہ وتی دلا وتارا خامخا خوش مکن۔ انشاءاللہ کہ اللہ پاک منا یقین ہے، ذگریانا کم کم ما ہدایت دنت انشاءاللہ، و ذگری نماز توکا انت انشاءاللہ، منا یقین انت۔ تو بہرحال کہ اللہ پاک فرمانیت، ای مردماں بچار کہ ایشاں خدائے گوما شریک داشتا، اور آیا ہمیں شریکاں ترا ای دین داتا؟ یعنی ترا ہمیں اٹکے مرد کہ اتکا، محمد اٹکی کہ تو گشے منی مادی، ہمیشی ترا ای دین داتا؟ تو ہمیشی مطلب ہے کہ ہمیشی تو وتی نور پاک گوشے، ہمیشی ترا ای دین دات؟ سمجھتے نا کہ بیا کہ ما مطلب شی نازاکیں دینا یلہ دے کہ دین ہمیشی۔ اور من قرآن آرا، جب تک کہ تو قرآن منوکے، قرآن ترا را ہر وتی آیت توکا ملامت کنوکے۔ بلے چی تو بس صرف قرآن من، قرآن یک لفظی مطلب اشیں کہ تو نہ شر ونت کنے نہ مانا کت کنے۔ سمجھتے نا؟ تئی کہ قرآن وانا ما شر اشکتا کہ چون وانا تو آنی لفظ تلفظ چونا۔ یک روچی تو اشکتا کہ تئی ملائی ونتا قرآن و ترجمہ کتا، دنیا را پیش داشتا کہ قرآن اشیں؟ سوال پیداک نہ بیت۔ لہذا بس وتی ہما دل وش کنگ۔ سمجھتے نا؟ اے بس دل وتی خوش کنگ و دگہ ہچ۔ لیکن یاد بدار، اے دل خوشی ترا قیامت تا سک مہنگا پڑی، سکانی سک ترا گرانا کپیت۔ قیامت تے روچا تو گڑا زانے کہ ما چچو آپے توکا بوتو۔ تو اللہ پاک فرمانی، آیا اشتا جو ہمیں شریک داشتگ، ہمیشی ترا دین داتا؟ ہمیشی ترا مطلب اشیں کہ خدا اجازت نہ داتا، انچو پہ دیم تئی دین مطلب اشیں کہ بوت تو اللہ ترا شی ثواب دنت۔ دین اللہ مطابق بی، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ تو بگو اگر شما کسی اللہ گوں محبت کرن لوٹے، گڑا اول محمد صلی اللہ علیہ وسلم اتباع بکن۔ محمد صلی اللہ علیہ وسلم ہمیں طریقہ سوج داتا کہ بیا چوگان بکن، بیا چمود زبر بدے، بیا کہ تربت کوہ مراد و مقام محمودی است۔ قرآن طریقہ پوچھتا۔ یک روچ ایشانی ذگری ملائی بیانا یا کم یک من سر را داتگا بیان۔ شما گوشی خوش قسمت ہے، پہ 203 آ رندی آ ٹیم کرا ہمینچو بوتا، پہ 300 و 200 و 150 شما مقام محمود کائے۔ محمد نبی کریم صلی اللہ علیہ وسلم نام، یعنی کہ بارہ گوشگائیں کہ محمد دعا کتا، اللہ منا مقام محمود ببر، اللہ منا مقام محمود پیش بدار۔ او پدا قرآن آیت ونتی و غلط، بلے قرآن آیت ونت۔ اقم الصلاۃ، جو قرآن ہم آیت انت کہ انو من ذہن ءَ درت کہ مطلب اشی کہ مقام محمود اللہ پاک، ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسی ان یبعثک ربک مقام محمودا، یہ آیتی ونت۔ اللہ گوشتا تو تہجد بوان، نفل بوان، بلکہ ترا ما مقام محمود ببری۔ ترا گوشی تو خوش قسمت ہے، پہ 200 کا، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم توہین، یقین بکن، خدا قسم، اے نبی گستاخی، یعنی نبی مقام محمود نیت، بلے اے ذگری کے، یعنی ودلا نشتہ مقام محمود تربتا را بنائینتا۔ شرم مگر تم کو نہیں آتی؟ مقام محمود قیامت تا یک مقامی کہ پورے نبوت توکا یک کر اللہ دنت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، منا امید ہے کہ اللہ مقام منا دنت، اور یقیناً اللہ وتی پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم مقام دنت۔ آ مقام ہما کہ قیامت سجیں نبی گوشن نفسی نفسی، لیکن محمد صلی اللہ علیہ وسلم سجدہ کپیت۔ اللہ پاک فرمانی، او منی نبی سرا چست کن چہ سجدہ، چی لوٹے ترا دیں، ہمیش را گوشن مقام محمود۔ اللہ وتی نبی ءَ را مقام ءَ را دنت قیامت تا۔ پمیشا نبی ءَ فرمائے، بانگ کے بھی بانگ جواب بدے، خاموش ببے۔ بانگا چی بعد ای دعا بوان، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد۔ تو ای دعا بکن، یا اللہ، میں نبی ءَ را مقام محمود بدے۔ کسی کہ ای دعا کنتی قیامت تا منی شفاعت ای سر واجب بیت۔ ای ترا مطلب ای قیامت مقامی، ای تربت کوہ مراد مقام نہیں کہ پس تو 150 و 200 کائے۔ یک رند ایشاں کہ گوشتا کہ ادا نبی کہ حضرت علی اتکگ و نبی اتکگ و نبی کچکول ہمیں دا مطلب اشی کہ بوتا چوشیں۔ ای وڑی مطلب انسان آرا واقعی گندے مردم چہ عقلا فارغ بوت۔ سمجھتے نا؟ گڑا شپے 3 بجے 20 منٹ مردا واب دیستا، گٹے بچار، ای وابی گٹی۔ یعنی نشتہ دروگ سازی اور نو دگہ دین و دگہ دلائل و نہیں، نو لوٹی کہ ہمیں وڑا موتی دینا برزا بری۔ ای وڑا تی دین مطلب اشی کہ برزا روتے۔ سمجھتے نا؟ ای پیما تی دین مطلب اشی کہ دیما کیت۔ تو ای چیا تو خدائی مرگا سنگ جنے؟ انگا توبہ کن۔ سمجھتے نا؟ توبہ بکن، اللہ مطلب اشی کہ نماز شروع کن۔ کہ ترا آودہ ہیچ نہ ملی۔ گپا یاد بدار، من 100 برا جتا، آئندہ بھی گپا ہر وقت انشاءاللہ من جیں، ترا ہچ نہ ملی۔ تو خامخا وتارا مطلب اشیں کہ پریشان کتا، وتی دنیا و آخرت برباد کنگا ئے۔ سمجھتے نا؟ دین قرآن مطابق صرف اسلام انت۔ ان الدین عند اللہ الاسلام۔ آ اسلام کہ اتکا نماز نہیں، آ چون اسلامی؟ آ دین کہ آئی توکا نماز نیست، آ اسلامی کہ تو دلا گلے آئی توکا کہ نماز نہیں، آ چون اسلامی؟ سمجھتے نا؟ بانگ تئی کرا نبی۔ کہ دنیا تو گوشی کہ ذگری ذگرانا چی بانگ بوتا، بانگ تئی کرا نبی۔ نبی حدیثیں کہ آ علاقہ بانگ نبی، اودا مطلب شی کہ شما روے اور گندے کہ آ علاقہ بانگ نبی، اودا حملہ تک جائز انت۔ حدیث توکا موجود انت۔ صحابان اللہ رسول فرمائے، شما جاگے روے، یبری حملہ مکنت، بچارے بانگ بی نبی۔ فجر بانگ شما گوشا کپی، گڑا حملہ نکنت کہ مسلمان، اگا نا گڑا بزاں غیر مسلم انت۔ تئی کرا بانگ کجا بی بختاور؟ صرف ہمیں گپا دلا گلیں کہ ما اللہ ذکرا کئیں۔ اللہ وتی ذکر طریقہ وت گوشتگ گوں کہ چون منی ذکرا بکنت۔ وتی نبی ذریعہ گوشتگ گوں، انہیں کہ وت دلا بیا چوگان کن، جال و برز بو کہ ما اللہ ذکرا کنگا۔ سمجھتے نا؟ اور برے واب ذریعہ چی مطلب وتی دین آرا بلند کنگ لوٹی۔ دین واسطہ قرآن، حدیث، دلائل، گپ، ہبر، مناظرہ، ترتیب، بازیں علمی و بازیں مطلب شی ثبوت و دلائل، بس صرف واب سرا تو چلے۔ صرف واب سرا تو وتی مطلب شی کہ مسئلہ حل کنے۔ کہ مو واب دیستا، واب ہر کا اشکو کا آ گیش و کندگ نبی۔ ہر کس آر دپی پر گشی دروگ بندگائیں۔ دروگ زانگ بی نا، دروگ چو مچا میں کہ بالفرض اگر راستیں بل تعبیر من ترا دا۔ تعبیر من ترا دا، پدا شروع چی گپاں گوش دار، تعبیر تر من دات۔ تو نشتگ و چونیں گپ جاں کہ ما بیا ڈے مرداں، سمجھتے نا، ہما کٹتا کہ آ ذکر کننت، سمجھتے نا؟ اور یعنی کہ آ نمازی نا درستانا ٹپ ٹپ پا کشانی کت۔ تو اللہ پاک فرمائنگا، اگر گندے ساری چی فیصلہ مبوتی، ما ہمیں تی فیصلہ کتا، گو ہمیں وابا تی فیصلہ کتا، بلے ساری چی اللہ فیصلہ کتا، بلے چی چتر مہلت دا۔ اگر نہ تی گو ہمیں وابا کہ تو وابا کے ریکارڈ کتا، ہما ٹیم با اللہ تی فیصلہ کتا۔ سمجھتے نا؟ و انشاءاللہ اللہ ترا تئی مطلب شے کہ ای جو تو سازشی یک واللہ دروگ بندگا انت، یقین بکن۔ کسی ہمیں نہ اشکتا گوش بداری، قسم دروگ بندگا انت۔ یک اشیں کہ مسلمانانی دین توہین بھی بوگا اشی ہمیں بچیں واب تو قسم ہر کا گوش بداری اشیا زان کہ اسلام و مسلمان و نماز چیچ توہین کتا اشیا۔ یعنی تو نمازیانا ٹپ ٹپ پا کشانے کہ تو بزاں مزنیں ترا نور پاک و نور محمد ء مطلب اشیں کہ اجازت داتا کہ کشان کن، سمجھتے نا؟ اعلان کن و مخلوق ء کشان کن کہ تئی ذکر ہمیں وڑا بلند بی، سمجھتے نا؟ ہر چیز ء را مطلب اشیں کہ طریقہ است نا کہ پہ دروگ وتی تو دین ء بلند کنگ لوٹے۔ شرم مگر تم کو نہیں آتی۔ تو اللہ پاک فرمانی، وَإِنَّ الظَّالِمِينَ لَهُمْ عَذَابٌ أَلِيمٌ، اور ظالمانی واسطہ دردناکیں عذاب، ظالمانی واسطہ دردناکیں عذاب بیت۔ اور یہ عذاب ایر انت، قیامت پیداک انت، سمجھتے نا؟ کسی کہ دین اسلام ء چی ڈن زندگی گوازینی، آئی واسطہ دردناکیں عذاب انت۔ سمجھتے نا؟ وش بے یا نہ بے، آ تئی مسئلہ ہیں۔ لیکن دردناکیں عذاب ہم مردم واسطہ کہ جو دین ء چی ڈن وتی زندگی گوازی بیت۔ ترى الظالمين مشفقين مما كسبوا وهو واقع بهم۔ آ روچی تو ظالمانا گندے کہ وتی اعمالانی وبالا چی ترسگا بنت اور آ وبالانی چک و گردنا کپیانی سرا واقع بیت۔ اے دنیا توکا جو تو ہرچ وڑیں ظلم کنگا ئے، ہرچ وڑیں وبال، ہرچ وڑیں گناہ، ظالم آ روچا اے گناہاں گندنت، ترسگا لگنت، تو اے وبال درو اشی گردنا کانت، اے درو وبال اشی چک و گردن بنت۔ والذين آمنوا وعملوا الصالحات في روضات الجنات۔ بلے ہما مردماں کہ ایمان آورت و نیکیں کار کو، آنی واسطہ جنت باغ انت۔ آنی واسطہ بہشت باغ بنت و بہشت باغانی توکا بنت۔ اے کجام مردم ایمان آورت؟ ہما کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اے ایمان والے۔ آ ایمان والے نہیں کہ لا الہ الا اللہ نور پاک۔ سمجھتے نا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم آرا یعنی کہ چہ رند دگہ یکے رو تی نبی سمجھی۔ باری گوشی منی امام ایں، باری گوشی منی نبی ایں۔ امام آرا یہ اختیار کدی ہستے کہ شریعت توکا تبدیلی بکن؟ کوئی بھی امامی بی بی آ صرف شریعت گپا جن، تبدیلی آرا ہچ وڑا ذرہ بر بھی گنجائش نیست۔ امام چیا روش؟ امام ہمائیں کہ ہما شریعت تر پیش کنت۔ تئی امام و نئے مہدی، تئی نبی، تو و گوشے اہدی و مہدی تو رحم کن۔ سمجھ لے نا؟ انچو کہ تو وتی واب ءِ توکا اہدی و مہدی ہر توار جا، سجے مسلمان ٹپ ٹپ کشتنتی نمازی نا۔ اہدی و مہدی تو رحم کن و ذگرا میں قسمت کن۔ ذگر ءِ درجہ بازیں، پیغمبر میں مہدی، لفظ سن غور بکن، پیغمبر میں مہدی، شنی تلبیہ ہی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم چی بعد دگہ پیغمبر، تو ختم نبوت منکر ظالم۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ختم نبوت انکاری ہے۔ ما محمد منی، اگر تو محمد چی بعد دگری مننے، محمد منگ چی فائدہ ترا؟ کہ اللہ گوشی کہ ترا چی بعد دگہ نبی نی، محمد صلی اللہ علیہ وسلم چی بعد نبوت ختم، نو کہ تو دگہ کے مننے گڑا تئی دگہ منگانی فائدہ چی؟ تو پورے سسٹم میں مننے، اگر محمد چی بعد دگہ نبی تو مننے درو بیکار۔ اللہ گوشے گا۔ سمجھتے نا؟ وقتی کہ تو دگہ مننے، محمد آخری نبی انت۔ ختم نبوت توکا گنجائش نیست۔ سمجھتے نا؟ نبی دورا مسیلمہ کذاب و شانا حضرت ابوبکر دورا درسانی گوما جنگ بوت و شان درسانا جنگ بوت، تو اگر گنجائش بوتی گڑا چی واسطہ دورا جنگ بوت؟ تو گنجائش نہیں، اگر تو رندا وتی واسطہ بنائیں تا یہ وبال تی چک و گردنا بیت۔ یہ گپ یاد بدار، قیامت پیداک انت۔ دنیا توکا چند وقت تو چچ وقت نندے، تی پیریں کجا؟ تو ہم یک روچے مرے، لیکن یاد بدار رندا تو تباہ بے۔ یہ گپ ترا سیدھا گوشگا۔ آ کہ ایمان والا و نیکی عمل کنوکا ہما بہشت باغاں بنت۔ لهم ما یشاءون عند ربهم، آنی واسطہ آنی رب کرا ہرچی لوٹاں نہ رسیت۔ ذلك هو الفضل الكبير، ہمے اصلا مزنیں کامیابی انت۔ تو گندے گوشے اوڑے مرداں ذکر کنت کہ شما مطلب اشی کہ اگر کسی کٹی گڑا ذکر بکا، اوڑے مرداں تو انگا ذکر جند نہ سمجھتا۔ سمجھتے نا؟ ذکر اللہ پاک ہما مطابق کہ حکم دا ہمارا گوشا ذکر۔ اللہ فرمانی، واقم الصلاة لذکری، نماز قائم بکنے نمازا کہ منی ذکر، منی یاد نماز انت۔ اور عام ذکر کہ تو مسلمان نہ گندے، ہر کسی دپ سرگا، ہر کسا تسبیح دستا، ہر کسا را مطلب اشی کہ وتی نشتگ و اللہ را یاد کنے، ذکر نہیں۔ اچھے تو ذکر چی ہر گوشے؟ ذکر ہمیشی کہ بلکہ چوگان بکن تو ہمیشہ ذکر سمجھے۔ سمجھتے نا؟ مہدی را، اہدی و مہدی بجا ہمیشہ تو ذکر بلکہ سمجھے۔ آ ذکر کہ اللہ یادیں، آ و مسلمان الحمدللہ 24 گھنٹہ کنگا یا۔ فجر پاد کے تک عشاء واب تا نہ کپتا، یکوئی ذکر توکا مسلمان۔ ذکر من نزانیں تو چیار گوشے؟ سمجھتے نا؟ ذکر و ہمیش انت۔ یا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اللہ پاک فرمانی، او ایمان والا، خوب اللہ ذکرا بکنت۔ تو ذکر کجام مسلمان؟ آ کہ مسلمان ایں، نمازی، آ ذکر توکا زندگی ایں۔ اب بغیر ذکر آرا چین، سکون، آرام نیت۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ آئی دل مطمئن نہ بیت کہ ذکر نہ کن۔ نو تو وتی راہ را بدل کتا، دلا گلے کہ بس منی مقام محمود تربت ایں، محمد اچ کامیاب بی۔ سمجھتے نا؟ اللہ عرش قیامت مقامانا تو دنیا توکا تربتا را دیے۔ سمجھتے نا؟ اگر ای کہ ثبوت اشانہ بوتی مقام محمود تربتی و کوہ مراد تربتی ارا، گڑا ای سجیں عرباں ترا وار نہ داتگت۔ سمجھتے نا؟ گڑا عرباں تئی واسطہ پش نہ گیتکا کہ تو بیا و جمع ببو۔ سمجھتے نا؟ آ ترا وت موقع نہ داتگت۔ تو معلوم بو کہ تئی بارہ کس و نزانت۔ ہر کسی گوں نام گرا و حیران بیت۔ سمجھتے نا؟ بس ودلا، ودلا کہ مردم میر بو، گڑا سک خطرناک۔ سمجھتے نا؟ ودلا نشتہ وتی دینی بنائینتگ و ہمدا وتی مطلب اشیں کہ کامیابی سمجھگا۔ بلے تئی دل، تئی وتی ودلیں کم چیزے نا، ورودیں کارے۔ تو اشارہ شریعت توکا کوئی مطلب اشیں کہ ترا باندر چکے مطلب اشیں کہ ای وتی کارانی ثواب اجر چکے لوٹے تو۔ اللہ و انکاری کہ من نہ کتا دگہ دین۔ من محمد صلی اللہ علیہ وسلم دگہ دین جند بند کتا۔ آخری دین محمد صلی اللہ علیہ وسلم ایگیں۔ اللہ اعلان کرنگا، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ گپ جند ختم بو۔ نو تو ایشانی ثواب چکے لوٹے بارے بگوش۔ ہاں، ہمیں ہستیں کہ تو قیامت نور پاک آرا گرے کہ بیا من جنت بہ برا، ہمیں ہستیں۔ سمجھتے نا؟ بلے یاد بدار، اللہ قرآن توکا فرمانی، ادا تو ہچ پوتن نہ گندے۔ درو چر تو غائب با۔ نو گوشی کہ اللہ اشاں مارا رد دا، ہمیشہ نا زیادہ ثواب بدے، عذاب بدے۔ تو اللہ پاک فرمانی، تو اے درو عذاب توکا بے۔ شما درو مرچی عذاب توکا گرفتار بے۔ تو اللہ پاک فرمائنگا انت، مستریں کامیابی چی انت کہ تو ایمان بیار، نیکی عمل بکن، گڑا ترا جنت باغ ملنت۔ ہرچی تئی دل لوٹی، اودا ترا رسیت۔ عیش بکن گڑا۔ سمجھتے نا؟ تئی عیش ہما ٹیم بی وقتی کہ تو قرآن مطابق زندگی گوازینے۔ بس قرآن چمروک تر من منی، بلے قرآن وانگ تئی بلا بلا ندانے کہ قرآن وانگ، قسم خدا مردم را شرم کیت تئی قرآن وانگا۔ قرآن انچو واننت۔ یک ویڈیو منی کرا استیں، من انشاءاللہ اشی ءَ را دیں گوش دار، چون بچار قرآن وانگا انت۔ انچو یعنی پبلک ءِ توکا انچو مخلوق تئی گوں اوشتاتا درو تو دعا کنگا قرآن وان، انچو قرآن واننت۔ قسم خدا تو ہر جاگہ برو ترا پنچ نمبر باز انت، ترا سپرا چی برز نمبر نہ رسی، ای وڑ قرآن وانگا، انچو قرآن وانا۔ قرآن ہمے پیم انت، قرآن ہما حق انت کہ تو اشی گناہ تک، سمجھتے نا، اخفاء تک بزانے۔ اشی مطلب اشی کہ پورے طرح تنوین و چی و ہرچی مطلب اشی جو قانون ہے تو ہم بزانے۔ لفظاں کہ تو غلط وانے، سمجھتے نا، نشتہ وتی دلا کہ، ہاں، سمجھتے نا کہ من بس جنت ٹھیکہ دار ہوں۔ بختور تو کم قرآن برو معنی گوں بوان، سمجھتے نا؟ تئی مستر کہ گوں معنی قرآن نزان گڑا تو چون، ترا چون گوشی گوں، سمجھتے نا؟ تو وت بوان، برو محنت کن، حقا تلاش کن، ای قبرا گوں تو نہ وپسی گوں، یاد بدار۔ ای دنیا تئی مصیبتاں تئی گما گون نہیں گوں۔ ای صرف دہ یک کے واسطہ تئی بس۔ سمجھتے نا؟ شو درو مل کر اشی دہ یک کا بند کن بچار گوں، اگر اشی مطلب اشی کہ سر عام نماز نہ کت۔ یقین بکن گپ۔ نو آ رسگا ہیں، ظاہر ہے کہ آ چاری کہ بھئی منی وروپ ہیں۔ تو ای ترا را چی دنیا توکا تئی مطلب اشی کہ ترا جست نہ کن۔ قیامت نو تئی واسطہ چیزی کن۔ قیامت آ را چی ویلیو؟ سمجھتے نا؟ قیامت ہما خطرناک روچی ادا نبی نفسی نفسی کنا۔ نبیانا مطلب اشیں کہ گروگ انت۔ نبیانا زار و فریاد انت۔ نبی مطلب اشیں کہ خوف توکا باں۔ ای قیامت تا تئی واسطہ دیما در کیت۔ خامخا وتی دلا گل، وتی دلا خوشی کتا وتا۔ ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات۔ ہمیشی ہما بشارت کہ اللہ وتی بندانا دیگا انت، ہمیں مستاگی و خوشخبری کہ اللہ وتی بندانا دیگا انت۔ ہما بندہ الذين آمنوا وعملوا الصالحات کہ آ ایمان آورت و نیکی اعمال کت۔ نیکی اعمال مستریں نماز انت۔ تو پچ کن قرآن و حدیثا، دین توکا مستریں عمل کجام انت؟ ترا گوشگ بیت کہ کلمہ چی بعد اول نماز۔ سمجھتے نا؟ اول نماز۔ بني الإسلام على خمس، آئی توکا مطلب اشیں کہ اول و شہادت ان لا الہ الا اللہ، دومی و اقام الصلاۃ، نماز۔ سمجھتے نا؟ تو گوشے نون و میم و الف و زی قرآن توکا منا پیش دار۔ بس دگہ بزاں قرآن آرا گتگ و اولی تاکا چی چاراں کتا بریں دا نون و میم و الف و زی کجی نماز۔ چاراں، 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 آخری تاک، اے بھئی نماز و قرآن مان نی۔ سمجھتے نا؟ معنی و ای نزان، مطلب ای نزان، چاہتے بھئی نماز قرآن مان نی۔ سمجھتے نا؟ نو اعلان کتا کہ ہر کسار گوشی، بیٹا تو برے لفظ نماز منا پیش دار قرآن توکا۔ قرآن توکا نون و میم و الف و زی پیش دار۔ ترا اللہ عقلی بداں۔ ای قرآن عربی زبان نازل بوتا۔ ای نون و میم و الف و زی، ای پارسی لفظی، اردو لفظی، عجمی لفظی، بلوچی لفظی۔ قرآن توکا بلوچی لفظ، اردو لفظ، فارسی لفظ بیتیں، عجمی لفظ بیتیں، گڑا چون قرآن عربی بی؟ ای قرآن فصحائیں عربی فصیح زبان توکا، انا انزلناہ قرآنا عربیا لعلکم تعقلون۔ ای قرآن عربی نازل بوتا، عربی توکا صلاۃ گوشگ بی۔ تو وتی دستانا خامخا سوئینتا انچو تاک لیٹینگ و نماز درگیجگا۔ دیم پہ دیما انچو کہ گندے تو اولی تاکارا چارتا، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب و یقیمون الصلاۃ۔ اولی مطلب الحمد چی بعد اولی تاکے سرا نماز بوتا، بلے بختاور تو نون و میم الف و زی پٹتا۔ ترا صلاۃ پٹگی، صلاۃ، صلاۃ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا صلاۃ کجام معنی استعمال بوتا؟ واجہ کہ بانگے حکم داتگا، بانگ بدے حی علی الصلاۃ، صلاۃ معنی چی بوتا؟ مردم چہ وتی لوگاں در اتکگا، چیے واسطہ مسجد آتکگا؟ صلاۃ معنی چی بوتا؟ صلاۃ معنی نماز۔ لیکن تو مخلوقاتانی ہما وڑ مردم عقل، ہما وڑ کردار ظاہر ہے نا۔ تو وتی عقل مطابق نماز آرا پٹتا قرآن توکا۔ ای نماز عربی لفظ نہیں، مپٹی۔ صلاۃ بہ پٹ، صلاۃ۔ سمجھتے نا؟ گڑا تری سمجھا کیت۔ نوں تئی عقل اتکا ادا ساری۔ سمجھتے نا؟ تو تئی کلمہ توکا سے نقطہ بلائیں پی جتا، یقین کا مردم دنیا تو ہر جا گپ جا تئی سرا کندی۔ کلمہ توکا سے نقطہ پی، سے نقطہ پی عربی زبان نہیں، کلمہ و عربی بھی کجے تئی مطلب اشی عقل۔ نور پاک، زانا چیز و عجمی لفظ کلمہ توکا مان کنے۔ پدا یکے گوشتا کہ یہ سے نقطہ پی ہوا، مطلب عربی نے گوشتا کہ شر گڑا نور باک۔ سمجھتے نا؟ لا الہ الا اللہ نور باک۔ یہ تئی عقل ہے۔ سمجھتے نا؟ یہ نوں نشتہ گوں عقلا، مطلب اشیں کہ گوں تئی ہمیں دینا گوشی من جنت رہی۔ منا تئی گوما کوئی دشمنی نفرت نیست۔ من لوٹی تو برباد مہ بے بختاور۔ تئی قیامت برباد مہ بی، تئی آخرت خراب مہ بی۔ ہمیں واسطہ من تری گپاں گوشی۔ تئی آخرت تو وتی بالکل آخرت ترا وتی مطلب اشیں کہ خراب کتا چو مکن۔ تو اللہ پاک فرمانی، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی۔ تو بگوش، من چر شما ہچ مطلب نہ لوٹی۔ او منی نبی بگوئی مردمان، من چر شما ہچ نہ لوٹی۔ الا المودۃ فی القربی، بس من لوٹیں کہ رشتہ داری محبت قائم بہ بیت۔ شما منی سیاد و وارث، منی علاقہ مردم، شما کہ جہنم بروئے۔ یہ چونیں مطلب اشیں کہ یہ دردی من دلے توکا، منا مطلب اشیں کہ من لوٹیں شما درو کامیاب بہ بیت۔ بگو من چر شما زری مالی نہ لوٹیں، اجری نہ لوٹیں۔ بس منی دلے توکا مودہ فی القربی، یعنی کہ منی ہم زبان و منی ہم قوم و منی مطلب اشیں کہ علاقہ مردم و منی ہم شہری، کول ایرانی یعنی منی ہم شہری، سمجھتے نا؟ تو مطلب اشی منی ہمیں محبت ہے کہ میں شماری جو سوچ دیں۔ تو ہمیں پیما تو میں ہمسائے گے، تو میں ہم زبان ہے، سمجھتے نا؟ تو اگر مطلب اشی کہ غلطیں راہ یار گتا کو تر ما مگوشن، اگر ما تر مگوشن قیامت تو میں گٹا گر اللہ منا کس نہ گوشتا۔ منو کس سوج نہ داتا۔ مرچی سوشل میڈیا توکا اگر کسی بوشی منا نہ گوشتا کسی گڑا دروگ بندیت۔ تو وت گڑا بزاں گوش نہ داشتا، ترا ہر وقت گوشتا۔ اور صرف یہ نہیں کہ من گوشتا، ہزاروں علماء گوشتا، ہزاروں علماء قیامت تک بھی گوشنت۔ ہمیں میں بلوچ علماء یک بلائیں لسٹ کہ آن گوشتا کہ ذگری کافر انت۔ بالکل گوشتگی شان دستکوش حرام ہے، شان گو نکاح نہ بی۔ اینچو گپا چی باوجود تو انگا مطلب شتی عقل پچ نہ بیت۔ ضد سرا قائم ہے کہ بس منی بس پت و پیروکی دین شر ہے۔ بس ہما دین کہ منی پت و پیروکی ہما برابر ہے۔ بختور وتی قیامت چیا حراب کنے؟ چیا وتر برباد کنے قیامت تا؟ من صرف تئی قیامت تے آبادی تر گوشاں، تو اگاں مسلمان بے منا کجام فائدہ دیے؟ تو اگاں نماز شروع کنے منا کجام مطلب اشیں کہ تو مطلب اشیں کہ ما ہر ما مطلب اشیں کائے زر دیے کہ واجہ تو منا مسلمان کو بیائی زر رہا۔ بس تئی نصیب اگر ہستیں تو مسلمان بے تئی فائدہ ہے۔ انو یک روچ یک ذگری، ویل للمطففین سورت، مطلب شی کہ ہمیں وانگ بوتگ و ترجمہ کنگ بوتگ، ہمیشی اچ الحمدللہ مسلمان بوتگ۔ اگر تئی نصیب ہیں تو سورت گوشدار ہے، کجام آیتی، درسی، چیزی، کجام بھی کتابی وانے، جاگی تحریری گندے، تئی نصیب ہیں تو کائے۔ نیائے، گڑا قیامت تو شی اللہ نوم منا دنیا را دے، نوم من نماز کئی۔ نوں من زانی کہ صلات نماز نون و میم و الف و زی آئی ترجمہ بوتا، من رد کپتگ و من اشا رد داتا۔ اللہ گوشی نوں تئی راہ دیگہ ٹیم ختم۔ نوں قیامت تک جہنم ببو، یعنی نوں ہمیشہ ہمیشہ جہنم ببو۔ نوں جہنم ہمیشہ خالدین فیہا، ہمیشہ جہنم ببو۔ اے گپ منی تلخاں، زہراں، کچلاں تئی واسطہ، بلے حقیقت اشیں کہ تئی شفاں۔ اگر تو منی گپانی سرا غور بکن، انشاءاللہ تئی واسطہ نفع۔ اگر نہ کنے، اے دنیا و اللہ پاک وتی نبی ارشی تو انچو پریشان کنے وتاری مشرکانی واسطہ کہ ایمان نیارن تو بے بلا وتی جندا تکلیف کنے۔ ہدایت تئی دستا مو نہ کتا، ہدایت منی دستا ہے۔ اللہ وتی نبی ارا باقاعدہ تسلی دات۔ منی دستی رسی، منی دستا و ہدایت نہیں، منی دست ہدایت بوتی دیری الحمدللہ شما درو مسلمان بوتے۔ درو شما نمازی بوتے، منی دست ہدایت نہیں۔ من صرف ترا گوشی، اور یہ گوشگ انشاءاللہ ہمیشہ بھی، یہ گوشگ کدی بند نہ بھی انشاءاللہ۔ اور خدا گواہ نہ من ترا پہ ضد گوشی نہ عناد۔ اشرا محبتی سمجھے شر، دوستی سمجھے شر، دشمنی سمجھے شر، آ تئی مطلب ہے۔ لیکن خدا گواہ قرآن شے من دیمائیں، واللہ کہ منی محبت، دوستی چی من تری گپاں گوشیں کہ تو قیامت تا برباد مبے۔ ورنہ منا چی، منی پیر و خدا کشتا، منی بلک، منی مادر و اللہ کشتگا۔ منا گوں تو چی ضد بوتو کن؟ سمجھتے نا؟ چی منا ضد گوں تو بوتو کن؟ ہچ۔ صرف اللہ رضا خاطرہ کہ تی قیامت برباد مبی، من تری سوجن دے۔ زور نہ زور تئی مرضی۔ سمجھتے نا؟ ومن یقترف حسنة نزد له فیها حسنا۔ ہر کجا مردم نیکی کاں، ما آئی نیکیاں خوب زیادہ کئیں۔ ہر کجا مردم اللہ پاک فرمائے نیکی کاں، آئی نیکیاں ما بہترین وڑا گیش کئیں آرا دئیں اور آئی نیکیانی توکا خوب زیادہ کئیں۔ ان اللہ غفور شکور، بے شک اللہ بخشوک و قدردانی۔ لہذا اے قدردانی بخشوکیں رب ءِ کرا بیا بخشش بلوٹ، معافی بلوٹ، وتی نماز ءَ شروع کن، وتی اللہ ءِ ہما دین کہ اللہ پاک ءَ داتا محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ چی، بیا ہما دین ءَ مطلب اش کہ بزور، انشاءاللہ تئی قیامت آباد بی، دنیا و آخرت ءَ تو کامیاب بی۔ اگر نہ تو گوشے ما ہمدا شر اوں، ہر مرادے کہ بندے لوٹی، شاہ و سلطان قادری بخشی۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام۔